Bonjour les amis, j'espère que vous allez bien, j'espère que صحيحة لاباس que توحشوني كيف توحشتكم. Je sais que غبرت, je sais, et c'était plus fort que moi. Et à chaque fois كنقول خصني نرجع وكتوقع شي حاجة اللي انا ما بغيتش نرجع وابخي نعاود نغبر بغيت نرجع زعما كاريمون ان شاء الله. Et ça serait le cas Inch'Allah pour هاد la reprise. Alors, باش ما نطولش عليكم, on est de retour, notre chaîne est de retour. وفرحانة بزاف حيت c'était le but de notre chaîne, c'est de partager notre savoir-être et savoir-faire معاكم. Et puis une nouvelle avant de commencer, petite nouvelle, c'est que غندير une page Instagram dédiée à la chaîne, c'est-à-dire que غادي يكون فيها l'explication غنديرها sur YouTube et la photo اللي غنحط لكم فيها la production écrite غادي تكون sur Instagram comme ça تسكرينيوها وتخليوها عندكم باش ترجعوا ليها وقت ما بغيتوا. Instagram c'est plus pratique que page Facebook. وانا كندخل انستغرام بزاف دونك دوكو حتى الا بغيتو تصيفطوا لي الميساجات ديالكم نهضروا تما ça fera plaisir. Alors, on est de retour. Sujet numéro 6. rédigé dans quelques instants. Bon, بالنسبة للناس اللي يلاه جاو جداد مرحبا بكم. ما تنساوش تابونا في لاشين تبارطاجيوها مع صحابكم. الناس اللي قدامين شواب في لي كومونتير هضروني قولوا لي كيف دايرين لاباس عليكم. والله جايين بلوزيور سوربريز اللي غادي يعجبوكم. انا كنتسنى اقتراحاتكم سور لي كومونتير. شنو بغيتو نزيد في هاد لاشين. بيان سور الهدف ديالنا الاول اللي علاش تكريات لاشين سي لا برودكسيون écrite, la préparation régionale, etc. Mais ça n'empêche qu'il y a des propositions it's ok. Bon, j'attends vos propositions. On passe au sujet. Alors, le sujet numéro 6 est celui-là. L'argent fait-il le bonheur? واش الفلوس كتفرحنا؟ واش الفلوس هي اللي هي السعادة، هي اللي كدير سعادة؟ بون كيف ديما غنقول لكم توقفوا لا فيديو تكتبوا ابخي تقارنوا بلي ريبونس ديالي لي ريبونس ديالكم. اي للاشاره انا ماشي استاذه، ماشي في الدومين دونسينيومون اكسيتيرا، مي نونسيني كيعجبني نبارطاجي لو كيف قلت لكم لو سافوار. اي اوسي شي حاجه اللي انا عطاوها لي الناس كنجي كنبارطاجيها معكم. بيان سور غادي تكون اون ريكتيفيكاسيون اميليوراسيون، مي لا باز اي لا. وقفوا لا فيديو نشوف كيفاش تكتبوا حتى نتوما اكسيتيرا. ابري دوزو التصحيح اللي هو في لا فيديو. Alors le voilà le sujet كتبتو ديجا كامل. ابري غادي نشرح لكم بارتي بار بارتي كوم سا باش نشرح لكم مزيان باسكو سي لو بوت دي فيديو. بالنسبه للناس اللي ديجا غادي غير يشوفوا لا فوتو ويفهموها اتس اوكي، شوفوها سور انستغرام تيليشارجيوها خليوها عندكم وقارنوا. بالنسبه للناس qui ont envie d'avoir plus d'explications sur le sujet et explications détaillées, un petit rappel فاش غادي نقرا je vais rappeler la méthodologie اللي اقترحت sur فيديو اللي بزاف منكم عجبوهم. اي دايوغ كنشكركم مازال على لي كومونتير اللي مازال كيوصلوني واخا ما بقيت حطيت حتى شي فيديو. ميرسي بوكو. اي فرحانه بزاف للناس اللي كيجيبوا مزيان وكيكتبوا لي لحقاش تبعنا المنهجيه ديالك وعطات الثمار ديالها. ميرسي بوكو، ميرسي افو تانتوما حيت كيفرحني هاد لي كومونتير. بي غادي نديرو ان بتي رابيل. سي كو عندنا ان تكست ارغومونطاتيف هو اللي كيكون في لي برودكسيون اكريت. ما كاينش ديسكريبسيون، ما كاينش لا فورماسيون اكسيتيرا، كاين تكست ارغومونطاتيف حجاجي. يعني غتكون فيه انتروداكسيون ديفلوبمون كونكلوزيون. في شاك بارتي غادي نقول لكم ليليمون اللي كيميزوها. الوغ نبدا على بركه الله. l'argent fait-il le bonheur؟ بون بالنسبه للناس القدام راه عارفين كيفاش كنكتب.
pardon. Certaines personnes croient que l'argent est la clé du bonheur. Et sans lui, on ne pourrait jamais être heureux. Or, cela est-il vrai? Alors, أول حاجة في l'introduction كاينين des éléments اللي خاصهم يكونوا. Alors باش كنبدا l'introduction ما كنبداهاش هكاك. انا الهدف ديالي من القناه وبالنسبه للناس اللي ما كيعرفوش الفرنسي مزيان يلقاو باقل طريقه كومون دي سيتادير باش يسلكوا راسهم في l'introduction سي دو reformuler l'introduction اقل حاجه اي بي الناس اللي عندهم شويه لو نيفو افونسي يقدروا يكتبوا اليز بون هنا تقريبا c'est comme si j'ai reformulé l'introduction. Bien sûr, le jour J, c'est-à-dire le jour du régional, غاديش يحطوا لكم l'argent fait-il le bonheur et comme ça. Non, غادي يعطوكم déjà un extrait ou bien واحد deux phrases قبل هادوك غادي يعاونوكم باش ترفورموليو l'introduction. Certaines personnes croient que l'argent est la clé du bonheur. Donc هنا بديت بcertaines personnes. كاين شي ناس croient que هادو ضروريين. بون نرجعوا لا فيديو الاولى غادي يكون فيها كاع هذاك الشيء اللي خصكم ديروا كاع لي زيليمون اكسيتيرا. que l'argent est la clé du bonheur et sans lui on ne pourrait jamais être heureux. سهله يعني ما درتش شي مجهود كبير. كاينين ناس بالنسبه لهم l'argent هي مفتاح السعاده وبلا بها ما نقدروش نكونوا فرحانين. or cela est-il vrai يعني هادي ديجا تكونوا حافظينها certaines personnes croient que هادي غترفورموليوها يعني ما كاينش شي مجهود كبير بزاف اي بي هادوك كيف قلت لكم ديما يتكتبوا بالخضر او بيان بلون مغاير من غير الاحمر. انا عندي هنا غير الاحمر وعندي هاد لي ماركور وجيفيت انني نستعملهم في لا برودكسيون او موان غير دابا لحقاش باللي الضو ما بغيتش نخسر لا برودكسيون. Bon, c'est ça. Le développement, certes, كنبداو بها, c'est-à-dire que كنتسنى ملي كتقول certes و mais, c'est-à-dire que ايه متفق ولكن هذا هو احسن طريقه لحقاش المصحح يقدر يكون هو متفق بزاف هذاك لو سوجي. دونك انت pour éviter l'ambiguïté ou éviter هذاك لو conflit de stylo à étudiant لا élève كنفضل انكم ديروا certes مي كتبقى بلو براتيك كتبقى نوتر يعني بين وبين يعني باش حتى المصحح ما يحس راسو انك باغي تدابزو ولا شي حاجه. bon certes l'argent reste un élément très important dans la vie, c'est-à-dire que bien sûr الفلوس شي حاجه مهمه في الحياه. en effet c'est grâce à lui qu'on pourra obtenir ce qu'on veut, c'est-à-dire بفضل الفلوس نقدروا ناخذوا داكشي اللي باغينا satisfaire la plupart de nos besoins, c'est-à-dire الاحتياجات ديالنا. En plus, l'argent permet la réalisation d'un profond désir d'indépendance. C'est-à-dire que ملي كتبغي انت تكون indépendant تشري كلشي راسك ما تحتاج لحتى شي واحد. l'argent كتحقق هذاك الاحساس بالاستقلاليه. دونك كتولي كتلعب حتى على لي تري دو بيرسوناليتي كتولي في شخصيتك قويه ما كتحتاج راسك انك tu dépends à une personne etc. donc c'est l'outil الاداه de pouvoir يعني et de puissance كيف قلت لكم راه كيلعب على لي تري دو بيرسوناليتي chez l'homme هنا درتها افيك اش حيت l'homme كتعني ما كتعنيش هنا الراجل كتعني الانسان. L'argent contribue au bien-être matériel et c'est donc la clé pour lutter contre la pauvreté. Bien sûr que إلا كان عندنا الفلوس ما يكونش عندنا الفقر. Ça c'est sûr. يعني الفقر matériel. Mais كيف قلت لكم هنا certes mais comme dit le dicton c'est-à-dire بحال كنقولك هو كيف كيقول المثال rappelons que l'argent ne fait pas le bonheur. هذا c'est un exemple très très connu chez les Français. هنا en fait يعني كتعطي l'argument اللي كتجي تعطي l'argument ضروري دير en fait ولا en effet. هنا بدلت لكم l'argent n'achète pas les sentiments bien sûr. واخا يكون عندك الفلوس ما غتشريش الاحاسيس ما غتبزش على انسان يبغيك ما غتبزش على انسان يتعامل معاك مزيان بزاف د الحوايج tel que l'amour
ou l'amitié. C'est le cas d'ailleurs pour plusieurs célébrités. Ils finissent par se suicider. علاش؟ حيت à cause du manque d'amour, par se suicider à cause du manque d'amour, même s'ils possèdent de la richesse matérielle. Le terme bonheur est donc relatif, c'est-à-dire nisbi. Il n'est pas absolu. Et il n'est pas lié à l'argent. Donc, un texte تكتب en minuscule. Et donc, relatif, il n'est pas lié à l'argent. Toute personne sur Terre a sa propre notion du bonheur. يعني أي واحد في الأرض عنده فوق الأرض عنده la notion ديالو ديال البونور المفهوم ديال البونور et les moyens الطرق اللي كيخليوه qui lui rendent heureux كيخليوه يكون فرحان et qui peuvent être loin de tout ce qui est matériel. Donc هنا غنعطي l'exemple ديالاش on peut prendre l'exemple ديال السي حمد اللي كاين في roman La Boîte à Merveilles. المهم هنا هذه غتقادوها selon l'exemple اللي غتعطيوه. انا كنشجع انكم تعطيو دي زيكزامبل من لي رومون. علاش؟ باسكو دو ان ضروري لو سوجي كيكون لي لان رومون ولا شي بارتي قريتوها في الرومون. دو كتبينوا المصحح انكم راه قريتو الغومون وفاهمينه. دونك واخا تكون هنايا غلط في شي حوايج كيتعاطف معكم وكيقول انه راه العام كامل هو كيقرا. دونك هذه سي تري امبورطون. alors احمد السفريوي في لا بواط ا ميرفي qui ne devient heureux يعني ما كيوليش فرحان qu'avec la présence de son papa. يعني فاش كنقراو الغومون كيبين انه فاش كيجي باه للدار ولا كيمشي معاه لشي بلاصه lorsqu'il l'accompagne à un endroit كيكون فرحان كيحس بالسعاده. دونك بالنسبه ليه السعاده ماشي فلوس، السعاده هي لا بريزونس ديال لو بابا ديالو. لا كونكلوزيون. alors لا كونكلوزيون كنت عطيتكم عبارات اللي تستخدموهم في لا كونكلوزيون. parmi هاد العبارات اون غيز دو كونكلوزيون كاينين دي فراز ميم اللي قلت لكم حفظوهم. دي فوا ما تلقاوش تكتبوا في لا كونكلوزيون كتبوا هادوك لي فراز. مي فاش كنقول لكم هادوك لي فراز يعني سي لو ستريكت مينيموم، يعني حتى الا حصلتوا عاد كتبوهم. اما الا عندكم ما تكتبوا كتبوا. الخصوصيه ولا شنو كتميز بها لا كونكلوزيون سي كو tu dois pas être détaillé au niveau de conclusion ni في l'introduction. كتبقى هاد لا نوتراليتي اللي خليتها في الديفلوبمون كتجي هنا وكدير لها ريزومي اون دو لين ماكسيموم 3 لين. en guise de conclusion l'argent participe à l'amélioration de notre mode et niveau de vie. ها هي هذه الاولى اللي قلنا عليها. et puis mais c'est pas l'unique voie au bonheur، ماشي الطريق الوحيد للسعادة. Bon les amis, هكا غنكونو سالينا l'introduction bien le sujet, la production et bien le sujet numéro 6. En attendant inchallah le sujet numéro 7 les régimes les propositions ديالكم. Et sur ce, je vous souhaite un très très bon courage. N'hésitez pas à vous abonner sur ma chaîne YouTube, également sur Instagram. هضروا معايا في لي ميساج. بون عطيوني اقتراحاتكم لي كومونتير ديالكم اكسيتيرا. واحد الحاجه تري تري امبورطونط اللي بغيت نوصيكم عليها سي كو الا لقيتو لا فيديو ديالي بارطاجيه في اون اوتر شين اللي ماشي من لا شين ديالي كاينه مونسيوني سيتادير تقدروا ديروا اروباز ويد سميحه وغادي نشوف انايا لا فيديو باش نهضر مع لو بروبريتير ديال هذيك لاشين باسكو كنلقى بزاف ناس كيسرقوا لي فيديو. انا جي با بروبليم انه يتبارطاجا مي ما يتبارطاجاش على اساس انه راه هو ولا هي اللي صوبت هذيك لا فيديو. او موان كيل بارطاج مون نون افيك لي زامي حيت كيبقاو يسولوا عليا كوم سا باش تكون لاكسيسيبيليتي لاشين ديالي ولا شين ديالو. اي بي فوالا كنتمنى انه تكونوا استفدتوا من هذا الفيديو. الى اللقاء الى فيديو اخرى ان شاء الله. صلوا لي في راسكم. au revoir.